دے ٻاہروں کھڑے ہیں، ساکوں اڳاں کیوں نہیں گھن ویندا؟ ایں جیڑھا جواب ݙتے، امام دی رت ودھ پئی۔ ظالم آہدے، صبر کر، اڄاں بازار سجے نہیں۔ ہائے، اللہ عبادت قبول فرماوے، نوکر ہاں، نوکر ہاں۔ اڄاں بازار سجے نہیں، اڄاں شرابی نہیں آئے، اڄاں تماشائی نہیں پہنچے، اڄاں نقال نہیں آئے۔ ݙو سفر علی بادشاہ دیاں دھیاں دا، مخدرات عصمت سینی دا، علی دیاں علی دھیاں دا۔ پہلا قدم بازار شام اچ آیا۔ ول سݨو کݙݨ آیا؟ 2 صفر۔ میکوں ذکر دی قسم ہے، بزرگ ذاکر پڑھدے ہن، اتنا رش ہا شام دے بازار دے وچ، ݙوجھا قدم چیندے تئیں علی دی دھی کوں 15 اذاناں مل ڳئیاں۔ واہ واہ، نوکر ہاں، اللہ ہے قبول فرماوے، اللہ ہے قبول فرماوے، ہتھ نہ جوڑو بابا۔ ݙوجھا قدم چیندے تک 15 اذاناں مل ڳئیاں۔ جنہاں ہائے نہیں کیتی، تہاݙے توں پچھداں، 15 اذاناں سݨنیاں، رسیاں پا کے، ہائے سوکھیاں ہن؟ رووݨ آلے عزادارو، رووݨ دا پتہ، پہلے تے اتنے مجمع وچ میݙی ڳالھ ہی اوں بندے نال ہے جیڑھا ذاکر نہیں، جیڑھا فقط ذکر سݨݨ آیا ٻیٹھے۔ رووݨ آلیو، ہنج وس اچ نہیں، ہائے وس اچ اے۔ اور رووݨ دا پتہ، چاچا قبر اچ چلسی۔ جݙاں قبر اچ پہلی رات ہوسی، تیݙے گھر آلے، ٻال، پتر، رشتہ دار، ہمسائے، محلے دار دفنا کے لڳے ویسن۔ اکبر دا بابا تیݙی قبر اچ او پوشاک پا کے ہوسی جیڑھی آخری واری بھیݨ توں منگ کے پائی ہے۔ تے حسین فرشتیں کوں آکھسی، ہیں عزادار کوں کجھ نہ آکھائے، میݙی زینب دے برقعے کوں روندا ہا۔ میں بسم اللہ کراں، پتھراں دی بارش لہہ پئی۔ ہک منٹ تمہید، پہلا ویݨ عزت آلے بھرا دے حوالے ممبر۔ پتھراں دی بارش لہہ پئی۔ ول سݨو، میݙے آلے پاسے ݙکھائے، پتھراں دی، ٻہہ ونڄ بابا، پتھراں دی بارش لہہ پئی۔ میݙے آلے پاسے ݙکھائے بابا، نیاز حسین، پتھراں دی بارش لہہ پئی۔ پتھر لڳدے، رووݨ آلیو ہر کہیں ݙٹھے۔ میݙے آلے پاسے ݙیکھسو تاں رووݨ ہوسی۔ پتھر لڳدے ہر کہیں ݙٹھے، جیویں سجاد ݙٹھے، اوویں کہیں نہ ݙٹھے۔ تیرا تے میرا چوتھا امام فرمیندے، بازار شام اچ ہک ایہو جھیاں ویلا وی آیا، پتھراں دی بارش دے بعد، ہر عزادار دی ہائے نکل ویسی، پتھراں دی بارش دے بعد میں ماں کوں نہیں سنڄاݨ سڳا، ماں میکوں نہیں سنڄاݨ سڳی۔ ہائے نوکر، اللہ عبادت قبول فرماوے۔ سجاد دی کیڑھی حالت، ماواں کوں پتھر لڳدے، دعا منگی کرو، شالا کہیں دیاں دھیاں بازاراں وچ نہ رلن۔ ماواں کوں پتھر لڳدے جݙاں سجاد ݙٹھے۔ حالت کیا؟ پڑھدے قرآن ہن، روندے رت ہن۔ ہندا دی ہک دائی جیندا ناں ہے عتبہ، آہدی ہے، میں ݙٹھا ہے وکھرا قیدی ہے، عجیب رنگ دا قیدی ہے، جیڑھا پڑھدا قرآن ہے، روندا رت ہے۔ آہدی ہے، عجیب رنگ ہے قافلے دا، رسی ہک ہے، ڳل ستاراں۔ ہائے، ٹر پئی ہے، ہندا دے سامݨے آ کے جھݨ پئی۔ ہندا اٹھایا، ݙیکھ کے آہدی ہے، عتبہ روندی کیوں ہے؟ بس ایہو ہک بند سݨو تے ہک ویݨ پڑھاں۔ لاہور دا ہک ذاکر ہے، لاہور دا زوار، جیندا ناں ہے نیاز مہدی۔ سادات دی غربت تے ہوں ہک کتاب لکھی ہے سرائیکی دے وچ، جیڑھے بزرگ ذاکر ہن نا، انہاں دے مضمون کٹھے کر کے ہک کتاب لکھی ہے۔ تے میں او کتاب منگوائی تے بازار شام دے موضوع وچ اے بند لکھیا پیا ہا۔ تے ٻہوں ݙکھا بند ہے، جے سمجھ آیا تے ہائے کریں چا۔ ہندا آکھے، عتبہ روندی کیوں ہے؟ آخری عزادار تئیں ہائے کرے۔ عتبہ آہدی ہے، کیا ݙساواں، جیندے ڳل وچ رسیاں ݙیکھ آئی آں، ہوکوں زینب لوگ سݙیندن۔ واہ واہ، نوکر ہاں، ہائے کرے چا سارے، ہائے کرے چا، نوکر ہاں۔ جیندے ڳل وچ رسیاں ݙیکھ آئی ہاں، اوکوں زینب لوگ سݙیندن۔ ٻیا شام دے ہر بازار دے وچ پئے شامی پتھر مریندن۔ آہدی ہے، رب ڄاݨے کیہڑے جرم دے وچ پئے ہر بازار پھریندن۔ آہدی ہے، میکوں ایویں لڳدا ہے تیݙے واقف ہن، تیݙا ول ول ناں پہچیندن۔ ڄل بازار اچ ݙیکھ، توں آہدی آویں میݙا پیر ہے جیندا ناں شبیر ہے۔ او ٻہوں سوہݨا قرآن پڑھدے۔ پڑھدا ہوسی تیݙا پیر قرآن سوہݨا، شامل ہوئے مکاݨ اچ، مگر بازار اچ ڄل، جیکوں میں ݙیکھ آیاں نا، او پڑھدا قرآن ہے، روندا رت، اڳوں پچھوں سپاہی، سڄے کھٻے دائیاں، پردے دا انتظام ہویا۔ جیڑھے بزرگ ہو، بزرگاں دی ستر ہے، تساں ہے چا کرے۔ اتھائیں بزرگ پڑھدے ہن، ٻانہیں دے کیتے لڳیاں قناتاں حریر دیاں۔ سپاہی ودے آہدے ہن، مٹی تے ٻہہ کے رووݨ بھیݨاں غریب دیاں۔ اتھاں آئی جتھاں سجاد ٻیٹھے ہن، آخری بندے تئیں شامل ہوئے، ہتھ متھے تے، قیدی میݙا سلام۔ رت ودھ پئی، سر چا کے آہدن، جے ناراض نہ ہووو، ہک واری ولا کریندے وے۔ ݙوجھی واری ہتھ متھے تے، قیدیا میݙا سلام۔ فرمایا، منت لیندے وے، ہک واری سلام ولا کریندے وے۔ پہلا ویݨے شامل ہوئے، ݙوہیں ہتھ ہندا متھے تے رکھے، قیدی میݙا سلام۔ رت ودھ پئی اے، سر چا کے آہدن، دائی اماں جے ناراض نہ ہوویں، ہک واری ول سلام کر چا۔ رووݨ آلیو، دائی دا نام آیا، ٻاندی ٻاندی سجاد دے نال ٻہہ ڳئی اے۔ سید آہدے، ݙسا دائی جو سݙیناں روندی کیوں ہے؟ آہدی اے، قیدی آ توں دائی سݙینا ہے، ہک ویلا یاد آ ویندا ہے۔ امام آہدن، کیڑھا ویلا؟ رو کے آہدی اے، کیڑھے ملک دا وسدا توں قیدی ہیں، کیڑھا وقت ݙیوایئی یاد۔ او ݙس میں جو تیݙی دائی رہی آں، او کیا تیݙا نام سجاد اے؟ رو کے آہدی اے، بیمار کݙاں او نہیں رت روندے، او بھاویں ہوون نرم مزاج۔ آخری بندے تئیں ہائے کرایا، جݙاں آکھیس بیمار رت نہیں روندے۔ امام آہدن، کیویں نہ روواں، ݙٹھی ماء ٹردی بازاراں وچ، میݙیاں اکھیاں رنگ بدلا ڳئی، ݙٹھا ݙاج لٹیندا۔ بھلا ہووے، بھلا ہووے، اللہ ہے قبول فرماوے۔ اوکھی سطر اے، سݨدے ہیوے، روندے ہیوے۔ آہدی اے، قیدی آ، میکوں دائی نہ سݙ، میں دائی آں باقر دے پیو سجاد دی۔ میں دائی آں حسین لجپال دی، قیدی آ، میں دائی آں حضرت عباس دی۔ میکوں دائی نہ سݙ، میں دائی ہاں باقر دے بابے سجاد دی۔ اوکھا ویݨے، آخری بندے تئیں مکاݨ شامل ہوئے۔ سجاد آہدن، توں رنج نہ تھی، توں رنج نہ تھی، تیکوں دائی نہیں، میں مائی سݙینا۔ تیکوں دائی نہیں، میں مائی سݙینا۔ منت لا ہک واری سلام ول کر چا۔ رووݨ آلیو، ایویں آہدا رہنا، ݙو چار واری نہیں، نو واری ہتھ متھے تے آئے۔ ایݙوں سلام ودھدے آئے، رت ودھدی آئی اے۔ سلام ودھدے آئے، رت ودھدی آئی اے۔ سلام ودھدے آئے، رت ودھدی آئی اے۔ ہندا آہدی اے، قیدی آ، سلام واسطے سکدے۔ سید آہدے، سلاماں دی لوڑ نہیں، تیݙے ہتھ مندری اے۔ واہ واہ، نوکراں بابا، سلاماں دی لوڑ نہیں، تیݙے ہتھ مندری اے، جیڑھی میݙے پیو مظلوم دی اے۔ اوکھا بند اے، ٻہوں گھٹ پڑھدا رہنا، میݙا دل اے اڄ پڑھ ݙیواں۔ ہندا آہدی اے، قیدی آ، جے آکھیں لہا ݙیواں۔ آواز آیا، اے ݙسا مندری کتھوں گھدی؟ آہدی اے، قیدی آ، میں نہیں گھدی۔ سید آہدے، تیں نہیں گھدی، ول تیݙو کیویں آئی اے؟ ٻئے پاسے منہ کر کے آہدی اے، کل دیگر ویلے او میݙے پیش تھئی اے، او لٹ کربل دے قیدیاں دی ہک مندری آئی، ݙو درہانی، او رہیاں ݙیکھ کے اٹھدی ٻاہندی۔ آہدی اے، قیدی آ، ہک ہک ڳالھ کھادی ویندی ہے۔ امام آہدن، کیڑھی ڳالھ؟ آہدی ہے، کیا ݙساواں، کئی واری مندری او میں دھو دھو پئی آں، او نہیں رت مقتول دی لاہندی۔ رو کے آہدی ہے، جیڑھے در ہانی۔ بھلا ہووے، آخری ویݨ، خیرات مل ڳئی ہے، مکاݨ ہو ڳئی ہے۔ میݙے آلے پاسے ݙکھائے، آخری ویݨ ہے۔ خیرات مل ڳئی، مکاݨ ہو ڳئی۔ جیڑھا بندہ ہݨ تئیں ہائے نہیں کر سڳا، جیڑھا بندہ ہݨ تئیں مکاݨ شامل نہیں ہو سڳا، آواز ودھا، ہک بند یاد آ ڳئے، ٻہوں گھٹ پڑھدا رہناں، اڄ دل اے پڑھ ݙیواں۔ آہدی اے، قیدیا، کل محل اچ ٻیٹھی ہامی، شمر تے خولی کربلا دی لٹ آلی ڳنڈھ چائن۔ آہدی اے، قیدیا، میں ڳنڈھ کھولی اے، ہک مندری ہئی، ݙو خون آلے در ہن۔ اللہ مان، اللہ مان۔ قیدیا، ہک مندری ہئی، ݙو خون آلے در ہن۔ دھیاں آلیو، دراں دا نام ہے، سکینہ جھݨ پئی ہے۔ ہندا آہدی اے، قیدݨ بی بی، توں کیوں رونی ایں؟ رو کے آہدی اے، میݙے پیو سلطان، ہائے میݙے کیتے او در یمن وچوں منگوائے، او میں سانبھ رکھے ݙینہہ ݙاہویں توݨی، او متاں اکبر سیرے پاوے۔ رو کے آہدی اے، ساکوں شام غریباں، ہائے لٹ پئے ڳئی، او میݙے ہو ڳئے قتال بھرا، اے میݙا غازی لے ڳئے۔ مومنین قبول ٹائم ہے، ہک ݙو دعائیں ہن۔ جیڑھے مومنین مومنات پچھلے سال ایں مجلس موجود ہن، او قبریں ونڄ چکن، مولا انہیں درجات بلند فرماوے۔ اڄ ہک ذاکر قاضی وسیم دے بھائی، قاضی افضال دے والد قضا کر ڳئے، مولا انہیں درجات بلند فرماوے۔